8 اکتوبر 2005 وچ ایک ہولناک زلزلہ آیا سی۔ صبح 8 بجی کے تے 50 منٹاں پر جیہڑا 87,000 جیہڑے بندے سن نا، او جاں بحق ہوئے سن۔ 19,000 جیہڑا بچے سن، کیونکہ بچے جیہڑے نا سکول نے اندر موجود سن۔ 35 لکھ تو زیادہ لوگ سن جیہڑے او بے گھر ہوئی گئے سن، اور 7,80,000 جیہڑیاں تو زیادہ جیہڑیاں بلڈنگاں سن نا، او تباہ ہوئی گئیاں سن۔ اج وی آزاد کشمیر نے اندر سرکاری سطح پر جیہڑا وا او چھٹی ہے۔ ایک ولاگ وچ میں اس سائیڈ پر آیا ساں، تساں دسیا سی، اس لے پانی کافی زیادہ دور سی اور اے بیڑے چ تکن لگے ہو، اے جانوراں سے کھرلیاں وغیرہ بنائیاں، اتھا جانور بدھے سن، چارہ ہیرا کھان لگے سن، لیکن اس لے پانی جیہڑا نا کافی زیادہ دور سی اور ٹینکی تو وی پراں سی پانی۔ اے جیہڑا تساں لیول تکن لگے ہو نا، اے بالکل اینڈ لیول ہے۔ اس تو اگے ہن پانی بالکل نہیں جان لگا، کیونکہ 1242 پر پانی پہنچی آیا ہوا ہے۔ باقی اپار سامنے واش روم بنایا، جس طرح گراواں چ بنانے نے، اوپر اس نے بالکل ٹینکی بنائی ہوئی ہے۔ اور اس سائیڈ پر اندر تکو جیہڑی پٹھے کٹنے آلی مشین ہونی ہے نا، او وی فکس ہوئی ہوئی ہے، او تکو۔ پہنچی آئے ہاں بوٹا کول اور بہنے آں جناب ہن سپیڈ بوٹ اچ تے جلنے آں۔ جس خوبصورت سفر نا جناب بڑے دناں تو انتظار سی نا، او جناب کرنے آں اور نال تساں کی بھی خوبصورت جا ویو کرانے آں۔ اسلام گڑھ آلی سائیڈ اپروں پہلے تساں کی ویو کراساں اور پھر جناب میرپور سائیڈ نا جیہڑا آخری بیم ہے اور پھر جناب اتھی اسی اینڈ کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 8 اکتوبر 2025 اور دن ہے بدھ نا۔ 8 اکتوبر 2005 وچ ایک ہولناک زلزلہ جیہڑا وے او آیا سی اور اس نے وچ آزاد کشمیر اور خیبر پختونخوا نے اندر بہت زیادہ تباہی ہوئی سی اور اس نی جیہڑی شدت سی نا او 7.6 سی۔ زلزلہ جیہڑا وے او 8 اکتوبر 2005 کی صبح 8 بجی کے تے 50 منٹاں پر آیا سی اور اس ویلے جتنے بھی بچے او سارے سکول نے اندر موجود سن اور جتنے بھی بڑے سن، جیہڑے مرد لوگ سن، او سارے اپنے کماں پر، اپنیاں ڈیوٹیاں پر سن۔ اور اس نا جیہڑا مرکز سی نا، او مظفر آباد تو 19 کلومیٹر شمال مشرق نی طرف سی۔ آزاد کشمیر نا جیہڑا دارالحکومت ہے مظفر آباد، اتھے سب تو زیادہ لوگ متاثر ہوئے۔ کئی جیہڑے گراں سن نا، او صفحہ ہستی تو ہی مٹ گئے۔ اور اسے طرح راولا کوٹ شہر سی جیہڑا، او بھی بالکل تباہ ہوئی گیا۔ اور ایک محتاط اندازے نے مطابق جیہڑا 87,000 جیہڑے بندے سن نا، او جاں بحق ہوئے سن اس زلزلے نے اندر۔ اور اس نے وچوں جیہڑا 19,000 جیہڑا بچے سن، کیونکہ بچے جیہڑے نا سکول نے اندر موجود سن اور سکول نیاں بلڈنگاں جیہڑیاں ڈھٹھیاں اور اس نے وچ او بچے جیہڑے نے او شہید ہوئے۔ اور اسے طرح جیہڑے بے گھر افراد ہوئے اور 35 لکھ تو زیادہ لوگ سن جیہڑے او بے گھر ہوئی گئے سن، اور جیہڑے زخمی سن او تقریباً 38,000 بندہ جیہڑا وے او زخمی ہویا سی، اور 7,80,000 جیہڑیاں تو زیادہ جیہڑیاں بلڈنگاں سن نا، او تباہ ہوئی گئیاں سن، اور 17,000 جیہڑا سکول سی او تباہ ہویا سی۔ اسے طرح پھر اس نے اندر جیہڑا امدادی کاروائیاں بھی شروع ہوئیاں، دیس چوں، پردیس چوں بے شمار لوگ ہن جیہڑے او اتھے امدادی کاروائیاں چ انہاں شرکت کیتی۔ اور جیہڑا اے بحالی نا جیہڑا سلسلہ سی نا اور تعمیر نو نا جیہڑا سلسلہ سی، او کئی سال گزرنے تو بعد بھی اجے بھی نا مکمل جیہڑا بحالی ہے نا انہاں لوکاں نی اجے بھی نہیں ہوئی۔ تے ہر سال جیہڑا وے اس دن کی جیہڑا سرکاری طور پر منایا جانا وے آزاد کشمیر نے اندر۔ اج بھی آزاد کشمیر نے اندر سرکاری سطح پر جیہڑا وے او چھٹی ہے، سکول، تعلیمی ادارے جیہڑے نے او بند ہن۔ اور اس دن کی 8 اکتوبر کی منانے نا مقصد اے ہونا کہ یوم یکجہتی منایا جانا وے اور جیہڑے متاثرین زلزلہ سن، انہاں کی یاد کری کے اور جیہڑے قدرتی آفات تو بچانے نا جیہڑا وے او ایک عزم ہونا وے۔ اور اس سلسلے چ بے شمار تقریبات بھی ہونیاں نے اور 1 منٹ نی خاموشی بھی ہونی ہے اور پورے آزاد کشمیر نے اندر جیہڑا وے اے دن 8 اکتوبر منایا جانا وے۔ اے سی جناب 8 اکتوبر نے حوالے نال تساں نال تھوڑی جی ڈسکشن۔ اور اچھو جناب ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اج میں موجود ہاں جناب اگین اسلام گڑھ سائیڈ اور بیک گراؤنڈ تساں کی نظر آئی رہیا ہوسی جناب چک ہریام نا بورڈ لگے آ، بالکل جناب چک ہریام گراں نا جیہڑا او اس سائیڈ پر ہے، کیونکہ پارلی سائیڈ پر جیہڑا آخری گراں ہے او رٹھوعہ ہے۔ اور اس سائیڈ پر ہے ہریام۔ تے اس وجہ تو جناب رٹھوعہ اور ہریام کی ملائی کے تے اس پلا نا ناں جڑا نا رٹھوعہ ہریام برج جڑا او رکھیا سی۔ تے اچھو ہن تساں کی لے کے جلنے آں اس سائیڈ پر اگے اور تساں کی منگلا ڈیم نا ویو کراساں مختلف جگہ اپروں۔ اور اج نا جڑا ولاگ ہے، اس نی جڑی ایک سپیشل چیز ہے نا، بہوں عرصے تو ماڑا ایک شوق سی کہ میں تساں کی اس برج نی جڑی باہرلی سائیڈ ہے نا، کیونکہ پانی جڑا ہے اس لے بالکل 1242 پر پہنچیا ہوا ہے۔ اور جڑا باہرلی سائیڈ پر اس لے پلا نا کیا جا ویو ہے، اے بہوں زیادہ بندیاں نی مکی فرمائش آئی دی سی۔ اور اج جناب کشتی نا جڑا ہے نا، او انتظام ہویا ہوا ہے اسلام گڑھ سائیڈ پروں۔ اور تساں کی جناب نا دوئے سائیڈاں نا جڑے آخری جڑا بڑا جڑا بیم بنن لگیا ہوا ہے، او تکو تساں کہ جسلے تیار ہوئی گیا، اس نے اندر کنکریٹ اجے فی الحال ہوئی ہے، تاں اس نا کیا جا ویو لگنا ہے۔ اور پانی جڑا ہے، او بالکل جڑے گارڈر ہیں نا، انہاں نے نال لگیا ہوا ہے دوروں اگر تکو، لیکن جسلے تساں خود تکسو، تساں ہائی لائٹس وچ تھوڑا تکیا ہوسی، لیکن جسلے تساں کمپلیٹ اس نا ویو تکسو نا، تاں تساں کی جناب نا بڑا زبردست لگسی۔ اور جسلے 1242 پر پانی جاسی نا، تاں تکو تساں کہ پانیاں نے جڑے اندر جڑے پائے نا اس نے، او کتنے کتنے ڈبی جانے۔ تے اچھا ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی لے کے جلنے آں جناب، اگے رستے نے ویو بھی کرانے آں، اور پھر جناب تساں کی اینڈ چ کراساں جناب بوٹ نی سیر، اور تساں کی دساں کہ اس نے وچوں جناب رٹھوعہ ہریام برج کیا جا نظر آئی رہیا ہے۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ اے جناب جائی رہے ہیں ہن اساں پل آلی سائیڈ۔ اے ہن میں دوسرے پلا پر آئی گیا اور ادھروں تکو ویو ہن۔ ایک ولاگ وچ میں اس سائیڈ پر آیا ساں، تساں دسیا سی، اس لے پانی کافی زیادہ دور سی اور اے بیڑے چ تکن لگے ہو، اے جانوراں سے کھرلیاں وغیرہ بنائیاں، اتھا جانور بدھے سن، چارہ ہیرا کھان لگے سن، لیکن اس لے پانی جڑا نا کافی زیادہ دور سی اور ٹینکی تو بھی پراں سی پانی۔ اس پلا نے تھلے جڑا نا پانی نہیں اچھنا، کیونکہ 1242 پر پانی ہے اور اسے جگہ پر رکیا ہوا ہے۔ اچھا، میں ہن اتھوں تساں کی لئی کے جانا وا نیچے آلی سائیڈ پر، اور تساں کی کولوں ویو کرانا وا اس ڈیرے نا۔ اے جڑا تساں لیول تکن لگے ہو نا، اے بالکل اینڈ لیول ہے۔ اس تو اگے ہن پانی بالکل نہیں جان لگا، کیونکہ 1242 پر پانی پہنچی آیا ہوا ہے۔ اس سائیڈ پر دیکھو، بنایا سی نے باڑا جا، اور اتھا کھرلیاں بنائیاں سن، کلے شلے ٹھوکے نے۔ اتھا جانور میرے خیال اجے بھی بننے نے، کیونکہ یہ جگہ خشک رہی گئی ہے۔ باقی اتھا اس نے بیڑے وچ تکو کھرلیاں۔ اے سامنے تکنے پے نا، اے ایک اے پوری لائن وچ کھرلی ہے، اک او اگے بھی۔ اس نے تکو نشان نظر اچھنے ہوسن۔ باقی او پار سامنے واش روم بنایا، جس طرح گراواں چ بنانے نے، اوپر اس نے بالکل ٹینکی بنائی ہوئی ہے۔ اور اس سائیڈ پر اندر تکو جیڑی پٹھے کٹنے آلی مشین ہونی ہے نا، او بھی فکس ہوئی ہوئی ہے، او تکو۔ بڑا خوبصورت جا ویو تکن لگے اساں منگلا ڈیم نا۔ جس طرح 1242 پر پانی آئی جانا تے پھر اسلام گڑھ سائیڈ پر تکو پانی اتھے تک اچھنا وا۔ باقی اے جڑی سائیڈ ہے نا پلے نی، اس ٹاپے پر میں تساں کی پہلے اتھوں ویو تکایا ہوا ہے۔ اس پلے نے تھلے جڑا پانی نہیں جائی رہیا۔ جڑا پہلا پل ہے، اس نے تکیا کہ اس نے تھلے پانی جڑا نا گزری گیا تے اگے گراواں وچ گیا اندرا آلی سائیڈ پر، لیکن ہے کہ اس سائیڈ پر پانی بس اتھے تک رہنا۔ ہن جائی رہے ہاں اساں بیس آلی سائیڈ پر، کیونکہ بوٹ جڑی ہے نا اس سائیڈ پر اسی، اور سامنے تکو اساں سیمنٹ نا جیڑا ٹینک ہے نا، او آئی گیا ہوئے۔ میرپور سائیڈ اپر میں تساں کی اکثر دسیا ہوئے، جیڑا بڑا ٹینک ہونا ہوئے، اس نے اندر جیڑا سیمنٹ اچھنا ہوئے۔ اور کیونکہ اس سائیڈ اپر، اے بنی سائیڈ اپر تساں نظر آئی رہیا، اتھا کنکریٹ پلانٹ ہے۔ اور اتھا ہن جناب اے بڑا ٹریلا جیڑا سیمنٹ نا آئی رہیا، ہن اتھوں اسی ٹرن کرسن بیس آلی سائیڈ اپر۔ بڑی مشکل اترائی ہے، لیکن پھر بھی تکو بڑے آرام نال لئی گئے۔ اے کنکریٹ پلانٹ تساں تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ آلا۔ ہن اسی ریورس کری کے تے نال جوڑسن، اور پھر اے جیڑیاں اوپر تساں کی ٹاپ ٹینکی نظر آئی رہی ہے نا، انہاں نے اندر سیمنٹ بھری جاسی۔ اور پھر جس طرح کنکریٹ پروسیس ہونا ہوئے تے اتھوں پھر کنکریٹ تیار ہونی ہے اور کنکریٹ مکسچر نے ذریعے جانی ہے جناب ٹاپ اپر۔ اچھا، ہن جناب اپنے اگلے سفر کی جاری رکھنے آں، اگے جانے آں۔ ہن تکنے آں پانی کتھوں تکر پہنچیا ہویا اور کتھوں جناب اگوں بوٹ لبسی، تے پھر جناب تساں کی ویو کرانے آں، جیڑا اسپیشل ویو کرانے واسطے تساں کی اج آئے آں رٹھوعہ ہریام برج نا ڈیم آلی سائیڈ اپروں۔ پلا نی بنی سائیڈ اپر آئے ساں اساں بوٹاں نی وجہ توں، لیکن اس سائیڈ اپر میں تکیا کہ اتھا فٹ پاتھ سلیب تکیاں نے کتنیاں زیادہ پئیاں نے۔ اے جس لے پرانا جیڑا چائنیز کم کرنے سن نا اس پلے نا، اے اس لے نیاں بنتیاں نے۔ اتھا تکو کتنا زیادہ سٹاک پیا ہویا ہے۔ اے تکو سیم اوہا سائز جیڑا تساں کی میں میرپور آلی سائیڈ اپر دسیا نا، بنن لگیاں جیڑیاں فٹ پاتھ سلیباں۔ انہاں نا وی انشاءاللہ تساں کی عنقریب فٹ پاتھ سلیب جیڑیاں نا، تساں کی دساں کہ کتنی کوانٹٹی چ بنی گئیاں ن، او وی انشاءاللہ تساں کی ولاگ وچ، اچھنے آلے ولاگ وچ انشاءاللہ تساں کی ساری صورتحال دساں۔ کالم کتنے زیادہ بنی گئے ن، او وی دساں۔ تے اے میں تکیاں سن اتھا پرانیاں بنتیاں پئیاں اتھا، تے اے میں کہیا وی تساں کی اے وی دساں کہ اے تے کوئی پرانا سٹاک اس ٹائم نا جیڑا اج وی اتھا پیا ہویا ہے۔ جی جناب، فائنلی پہنچی آیا بوٹا کول، تکن لگیا بوٹ سامنے۔ اے تکو، بالکل جناب سپیڈ بوٹ ہے، اور ہن جانے آں اس سائیڈ اپروں اوپر تے بوٹا چ، تے پھر جناب جیڑا اگے نا سفر ہے نا، او پھر تساں کی دسنے آں۔ ادھر تکنے پے پانی جیڑا ہے، اے کیڑی جگہ پر آئی ہے۔ اس جگہ پر وی جیڑا سٹارٹنگ اتھا آئے سن کمپنی آلے، اس جگہ پر مشیناں کھلائیاں سن، اور اس نال آلے پلاٹا چ ٹینٹ شینٹ لائے سن، اور اس ساری جگہ چ ہن تکو پانی۔ اتھا بہت زیادہ درخت ہن ککراں نے، اور تکو اتھوں رستہ تکو، اس نے اندروں جناب بیڑی جانی ہے، او توڑو توڑ اندر اندر۔ تے اے ہن سامنے جناب بوٹ آئی گئی ہے، سپیڈ بوٹ، اور ہن اچھو جلنے آں سپیڈ بوٹ وچ، اور تساں کی جناب اج نا خوبصورت جا ویو تکانے آں۔ تے ادھروں جناب اپرلی سائیڈ پر آئے آں، اور اس سائیڈ پر ہن جناب اے دکھ بوٹ ہے، اور اچھو ہن جلنے آں کول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی جناب، پہنچی آئے آں بوٹا کول، اور بہنے آں جناب ہن سپیڈ بوٹ اچ تے جلنے آں۔ جس خوبصورت سفر نا جناب بڑے دناں تو انتظار سی نا، او جناب کرنے آں، اور نال تساں کی بھی خوبصورت جا ویو کرانے آں۔ اسلام گڑھ آلی سائیڈ اپروں پہلے تساں کی ویو کراساں، اور پھر جناب میرپور سائیڈ نا جڑا آخری بیم ہے، اور پھر جناب اتھی اسی اینڈ کرساں۔ تے اچھو ہن سفر نا آغاز کرنے آں جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جناب، بوٹ جڑی ہے او سٹارٹ ہوئی چکی ہے، اور اتھوں ہن جائی رہیا اساں کی منگلا ڈیم نے اندر لئی کے، جس جگہ پر جناب اساں کی رٹھوعہ ہریام برج نا ویو او بالکل صاف نظر اسی۔ اور تساں تکو کہ منگلا ڈیم جس لے 1242 پر جانا ہے، تے کتنے زیادہ جڑے پائے نا، او اس نے پانیاں نے اندر ڈبی جانے۔ وہ خوبصورت اور یونیک سفر جڑا ہے، وہ سٹارٹ ہویا ہوا ہے۔ اور ادھر جڑا ہے نا، بہت گھنا جنگل ہے، بالکل سارے تساں کی پودے نظر آئی رہے نے، ککر نے درخت تساں کی نظر اچھنے پے۔ اور اس نے وچوں جڑا اساں جائی رہے ہاں، رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر، اور اجے جڑا ہے نا، پل سٹارٹ نہیں ہویا۔ اس سائیڈ پر تساں ٹاپ آلی سائیڈ تکن لگے ہو نا کہ اجے جڑا نا اساں بالکل لیول جگہ پر، اور اتھوں اگے جڑا میں اے پل سٹارٹ ہونا میں، اور تکو ہاں جناب اتھوں بڑا خوبصورت جا ویو۔ اے دیکھو جناب، اے سٹارٹنگ آلی سائیڈ پروں، اور تساں تکو کہ کتنا زیادہ پانی ہے، اور پلر ہن جڑے بالکل مائنر جے باہر رہی گئے، باقی جتنا بڑا پلر ہے لیکن وہ سارا پانی نے اندر ڈبی چکیا ہوا ہے۔ منگلا ڈیم، جس طرح کہ تساں کی پتہ کہ اپنے پیک پر ہے بالکل، اور اس نا لیول جڑا ہے 1242 پر پہنچی گیا۔ اور ادھروں تساں تکو کہ کتنا خوبصورت ویو لگی رہیا ہے، اور جس لے منگلا ڈیم 1242 پر جانا تے کتنے کتنے جڑے اس نے پہاڑ نا، او پانیاں نے اندر ڈبی جانے۔ اور اگے انشاءاللہ تساں کی لے کے جلساں، جڑے دوواں سائیڈاں پر جڑا بیم نا کم ہویا ہوا نا، تساں کی او وی دساں کہ جڑا کنکریٹ پروسیس دوواں سائیڈاں پر ہویا ہوا ہے۔ تے ہن باہر آلی سائیڈ پروں اس نا کیا جا ویو لگ رہا ہے۔ اے اسپیشل جناب تساں کی دسنے واسطے اج بوٹ نا سفر کری رہے ہاں۔ اور اے بہوں یونیک ویو تساں تکن لگے ہوئے ہو منگلا ڈیم نے اندر۔ اور پانی جس طرح کہ تساں کی دسیا کہ 1242 پر ہے۔ اور کتنے زیادہ پہاڑ جڑے نا، او اس نے رٹھوعہ ہریام برج نے اندر ڈبی آئے۔ اور تکو جناب، ہن فائنلی پہنچی آیا اساں ورکنگ سائٹ پر۔ اتھوں تساں ہن ویو تکو کہ جا انہاں جتنا بھی ورک کیتا ہوا ہے، او سامنے تساں کی صاف نظر آئی رہیا ہوا ہے، کیاں کہ آخری پلر ہے جڑا اس نی کٹنگ کیتی سی اور اس کی ڈاؤن کیتا سی۔ اور تکو جناب، جڑے لوہے نے گارڈر ہن، بالکل انہاں نے نال پانی جڑا ہوا ہے، او ٹچ ہوئی رہیا ہوا ہے۔ اور جڑا سیکنڈ پلر ہے، اس نے سائیڈاں پر بھی جڑا بیم بنایا سی، او بھی تساں تکن لگے۔ اور ہن اجے اس نے اوپر تقریباً 2 ایک فٹ جڑا ہوا ہے نا، او جڑے سریے رہنے نے پئے، اس نے لیول تک اس نی ٹاپ جاسی۔ اور بالکل اس نا جڑا فرنٹ کارنر جڑا تکن لگے ہو نا، اس جگہ پر جڑی ہے او کینتری مشین لگسی، اسلام گڑھ سائیڈ بھی اور میرپور سائیڈ بھی۔ اسلام گڑھ سائیڈ نا تساں ویو تکیا ہوا ہے، اور ہن جناب سامنے تکو ہاں میرپور نا جناب ویو سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اور جڑا اس نا بالکل اینڈ تکن لگے ہو نا، اس جگہ پر گینتری مشین فکس ہوسی، اور اس گینتری مشین نے وچ جناب اے سارا جڑا کنکریٹ پروسیس اور جڑا شٹرنگ وغیرہ اور سب اس نے اندر ہوسی۔ اور پھر جناب اے جڑا مڈل والا حصہ ہے نا، 160 میٹر او بنسی۔ اس سامنے جڑا تیار حصہ ہے، 40 میٹر نا جڑا بیم تیار ہویا، اس نی تساں فائنل لک تکو کہ ہن باہر آلی سائیڈ پروں کیا جا لگنا۔ اور بیس آلی سائیڈ پروں پانی جڑا ہے، او گارڈراں نے نال لگی گیا۔ اے خوبصورت جا ویو تساں کی اج تکایا ہوا ہے جناب منگلا ڈیم نے اندروں، اور تساں کی دسیا کہ کتنے کتنے پہاڑ جڑے نے او پانی نے اندر ڈبی جانے، کیونکہ پانی اپنے پیک پر ہے اس لے۔ تے اسے نال اج نے ولاگ چوں مکی اجازت۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا سی۔ اپنا خیال رکھیو، اللہ سوہنے نے حوالے۔